اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ کنٹرول لائن دے ݙوہیں پاسے پاکستان اور ساری دنیا وچ مقیم کشمیری، پاکستانی اور انہاں دے ہمدرد اڄ یوم شہدائے کشمیر اس عزم دی تجدید دے نال منا رہے ہن کہ 1931 وچ اڄ ہی دے تیڑے 22 فرزندان توحید سن ڈوگرہ دی شخصی حکمرانی دے خلاف جس جدوجہد دی بنیاد رکھ کے اپݨی جاناں دا نذرانہ پیش کیتا، اہل کشمیر 90 سال گزرنے دے باوجود نہ تے انہاں دی عظیم اور لازوال قربانیاں کوں بھلے اور نہ ہی مقبوضہ ریاست جموں کشمیر اتے بھارت دے ناجائز، غاصبانہ اور غیر اخلاقی قبضے دے خاتمے واسطے لکھاں قربانیاں تھی لبریز تحریک آزادی کوں اس دے منطقی انجام تک پہنچاݨے وچ کوئی کسر باقی رکھسن۔ 13 جولائی 1931 او تیڑا ہے جدوں 22 معصوم کشمیریاں کوں ڈوگرہ فوجیاں سن سینٹرل جیل سرینگر دے سامݨے گولیاں مار کے خون وچ نوالیا۔ 13 جولائی 1931 دے شہیداں سن ڈوگرہ شاہی دی شخصی حکمرانی اور ظلم و جبر دے خلاف اپݨے گرم لہو نال اہل کشمیر دی مزاحمت دا ایک نواں باب لکھیا۔ 13 جولائی 1931 کشمیری عوام دی ہندو ظالم اور ڈوگرہ حکمراناں دے خلاف جدوجہد دا ایک اہم سنگ میل ہے۔ 13 جولائی 1931 دے شہیداں دی بہادری اور قربانیاں مقبوضہ ریاست جموں کشمیر دی تاریخ دا ایک سنہری باب ہے، جس کوں کسے صورت وچ بھلایا نہیں جا سکدا۔ 13 جولائی 1931 دے شہیداں دی قربانیاں کوں یاد رکھݨا اور انہاں اتے عقیدت دے پھل نچھاور کرݨا واسطے مقبوضہ ریاست جموں کشمیر وچ اڄ مکمل ہڑتال ہے، جس دی وجہ نال سارے کاروباری مراکز، بازار، دکاناں، دفاتر بند اور ٹرانسپورٹ سڑکاں اتے غائب ہے۔ ہر سال 13 جولائی کوں ہڑتال کرنے دا مقصد شہیداں دے مشن نال وابستگی دا اعادہ کرݨا ہے۔ کشمیری عوام جدوجہد آزادی جاری رکھݨے دے اپݨے عزم دی تجدید واسطے 13 جولائی 1931 کوں یوم شہداء دے طور اتے منا رہے ہن۔ کشمیری عوام کوں اڄ سرینگر وچ نقشبند صاحب مزار شہداء دی طرف مارچ کرݨا دی پہلاں ہی اپیل کیتی جا چکی ہے، جتھے 13 جولائی 1931 دے شہید دفن ہن۔ اہل کشمیر دی جدوجہد آزادی دی تاریخ شہیداں دے خون نال لکھی دی ہے۔ شہیداں دا خون جدوجہد آزادی وچ مصروف عمل کشمیری عوام واسطے رہنمائی دا ذریعہ ہے۔ 1931 تھی گھن کے اڄ تک اپݨی جاناں دا نذرانہ پیش کرݨا والے شہیداں کوں خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ اے ہے کہ اہل کشمیر کٹھے ہو کے بھارت دے غاصبانہ قبضے دے خلاف جدوجہد کرن۔ اہل کشمیر بھارتی قبضے تھی آزادی تک شہیداں دے مشن اتے ثابت قدم ہن۔ کشمیری عوام آزادی دی صبح تک غیر قانونی بھارتی قبضے دے خلاف اپݨی جدوجہد جاری رکھسن۔ بھارت کشمیری عوام دی منصفانہ اور عالمی سطح اتے تسلیم شدہ حق خود ارادیت دی جدوجہد کوں دباݨا واسطے سارے بین الاقوامی کنونشنز اور قوانین دی انتہائی بے شرمی دے نال دھجیاں اڑا رہیا ہے۔ بین الاقوامی برادری کوں مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارتی مظالم، بربریت اور دہشت گردی دا نوٹس گھننا چاہیدا ہے۔ دنیا کوں اپݨی مجرمانہ خاموشی ترک کر کے کشمیری عوام دی آزادی دی دیرینہ خواہش اور امنگاں دی طرف بھرپور توجہ دیݨا دی ضرورت ہے۔